أبز وانزي مبزحتنا أبسدت درو بزح عمتات غيرنا لنا قالينا 10 عمت قالينا 15 قالينا 20 قالينا 30 عمتات غيرنا لنا بزح أبرتعنا نسرح نتعر نقهو بسألمات نقرن تسيئنا ناب النجل أسرح نوفر قالينا خامو كأترن ليتن أكند مسدرانا نحلفو ناب سرح نخيد كابتن قرب قرابو دمزنا خا جنزب ناب عد نسدد نسدرا نيحوات نزمد أزمات نحقس اتسأل زي وداكا نحنا كفليت أبز زلنا يو هاجر نخنبر نخفل جن حجون إزو كله خمس دا جبرنا فاينانشالي وي بجنزب نقدميت نخيد زلنا خويني أيسمع عنن حكي قربنا وهلل نخلو زمد أزمات نحجزله ويكا بجلا جلا إلن ويو زمت أجنزب زوهللنا ينجنزب هل مبلا أمود أتاجن نعنا نمسائنان مسائدكنا زخون بحكي هابتي أين هنتصندلنا لما عالتي سلمنتايكم أو خمزخونة كنزاربينا بأي وجن حجي جزي أخوينو سلسمعني مغنياتو جنزبنا خميجيرو كمز سرحلنا انت زي فليتنا وي زي تماهيرنا أبرتعنا مسرحن جنزب مقطابن راي انت قتلنا أبتا عنكيل سايكل ويكا أبتا تراب تقرقرنا إنخ النبر ويكن ترف كنداي أتاولنا بزي قدس لومس كمز خماي أب سدت نبرو بخلت سلست سرح زدخونكم بوزحات يحواتي كمزلخمن كمزلخنن يفلت يرد ايمو بزي مسرتك نخلهنا كاب نفسي جميرو سلتت اكمي حيزايا متيزلو لما عالتي نحنا بسدت دياسبورا زلنا بخمين سلمنتاي وفري وي انفستمنت كنجمر لنان كم اون لما عالتي نقبرو نأشتو سقومتتات كمي جيروم فاينانسياوي مسائنا ملؤ بملؤ يرو خمس خقلو بحانسب كنا ببحاد خريو منا بفلايكا انت اتكبرنا يوم هيوتنا completely تغير سلام زخبركم تخاتاتلتي انقع ناب امنت بايرو إيرتريان ميديا بدحن متأخب كما يكأنيهم أنا زق أبهر مسكن تبقى الله كمزة أنا تبقى زله هو أسخاتكم كأ تبقى كتخلو لي بعلت ملو تسفاي إذا كان لي كم تفلتوا بأنقع تجرينا بزعبة هابتي فاينانس وفري نقدي personal development personal growth relationships تعنان سنة أبقن كمون كالو أوتار استتات نحبرة سبنان أجد دستنت أمتن زخونو أبسمون مسكلة تسرحي انت خيلة كلة تجيزي انت زيكي إلخ أني حان تجيزي بروغرام زقربلا channelيا بأركس كي دونغوهو نابتان أيلو معالتي تحستوي كخيت حجي ما انت خرد أكوميلي بزقالة لما قدي أبشوعات تحدث ارتكفالات غيري أقريبا يلو السوخاء بزردأكم ملكع بقليل ملكع قلل تقالات تتأكيمي عبنت ندا تتأكمكو اتنكمدي كتفلت ونزلكم نتبتا تقريبين له اتا قدامي تخفال حقي بزعبا موهلا الجنزبن versus موفارنيا اسك خابزن يجمر مبزحتنا مقطاب جنزب اتزبالت بلحت سبات زتقبرو يزبلنا سمعنا إنا عبينا إذا تخكلي موهلا الجيزي نحمق معالتي يكالا خلالكاي هوتوت كونتات وي emergency كقات كله خا
وحسنتي هبكاي اتحق جن ما نمسب ويزخون سب زي نجرنا إزز سعبي جنزبك أنت وهلي الكايوت أراي بحقي كاب عمت ناب عمت كأسيلو واقوء وي ناتو فاليو اندا قد ليز خيد نمنتاي مسلكم مخنياتو واقاتات كل جيزي كاب عمت ناب عمت إنا وسخس لزخيد إزي زقبابي ويكا إنفليشن يبهر أتشم قاليكم أبز زلكم معدخت متخلكم من البات نحانتي كوبايا بون حانتي دولار وي حانتي يورو نيرا تخون نيرا أبتو وانتي حجيقن دورو كلته وي سلسته يورو ويكا دولار تخون إزي مالت جنزبكا كاب عمت ناب عمت وحدي زعدك سلازي أموهلا لحساب saving account $5,000 $5,000 كوفيلون تهاليو وي أب تحت فرناشكا وي فرناشك تهاليو بحكي يا أبي كوننزل واقع نبرت إنا وسخة جنزبكا وي جنزبك جن بإنفليشن إندا تبلعي زخيت زلو سلازي يوم كا هابتامات بلحت سبات جنزبهم تراي يوهلولو زي كونس كم اون زوفرو اساتهم دك اسم كلو جنزبهم كم زعبي يقبرو نحناون نزا اتحساسبا وي مايند سيت كنمهارون كنقبلون كنتقملون كنتغبرون علنا اتا كالأيتي بحق وفري انتاي مالتيو نقتبل مبزحتنا سبات وفري وي إنفستمنت اتبل قال مسمعنا نفرحنا نرعد مغنياتو وفري وي إنفستمنت نحاب تمات سبات مهورات سبات تقرايس لازم أسلنا ويكاني أزيو حدقنيا زت حلالة نجر كوينو سلاز معنا جن بقلل زبالة وفر مالت جنزبكا كل جزء أب كند السخات سرحلو السو خمز سرحلكا مقبار مالتي وفرخ تقبر كلخا نجنزبكا سرح تهبول لخا مالتي السو خاني جنزبي وزيخا توسخ جنزب حيس كالي مسا تبلو لخا مالتي وفرخ نبل كلنا بزعبع عدلا يكونن انتاي دقا بزعبع عبيت مسجيزي أمونغوتوم نزل علم أب سرفايفال دخنت زنبرون أب مودة أتا فاينانسيو ناتس النت زرخبون إزيو اتكاند فللي سالسي تخفال ستوكس versus index فانديا ستوك تجزء كاللخا كفال نيحانت كوبانيا وي كامباني إخا تونن زلخا نقابنت كان بعل أبل تسلا ويكا مايكروسوفت اتتكال انت عبيو ناتكا كفال وي بركي مسؤو يعبي جن اينا يستوك تجزء كم زلكا ممرات استرس كهلو ويخالي اندقنا خاا ريسكيو سلاز الدمايم بزوحات بلحتي او فرتي اب اندكس فاند زتقوم حجي اندكس فاند انتايو ندحريلكم عنتويا قدما بلنا ستوك حانتيا كتجزء كلها وي ناي أبل ويكا ناي مايكروسوفت وي ناي تسلا لنا نيرنا إندكس فاندقن كم عب مسوب أما إيت عبيت تكالات وي كوبانياتات زحازي سلازي أيناي كم زعوت أب كند مقمات كاب كلهم ناشتو خفالتون نمو نقابنت SP 500 إندكس دبحالالو كابتوم عبيت كوبانياتات أب أمريكا 500 عبيت كوبانياتات زد قاللي نقابنت كم بعل أبل جوجل أمازون كالوتنالو سلازي كابزيهم نقابنت اندحر أبل استراجل زجبر اندحرالو خوينو اتهم كالوت اندحر زلعلو خوينم وفر خادمة بزي ميزاناو خوينو يتصنح بفلاي نجمرتي كم زخماين كمخاتكم زيادة وحسن قليلن
ዝኾነ እንድሕር ኣሎ ኢንዴክስ ፋንድ እያ ራብዒቲ ክፋል ከኣኒ ሓይሊ compound growth ወይ ከዓ ውህድ ዕብየት ንብሎ እዩ the power of compound growth ንብሎ እዚ ድማ እቲ ኣዝዩ ዘገርም ንበል ኣብ ነፍሲ ወከፍ ወርሒ $100 ተውፍር እዚ ንኣብነት እዩ ኣብ ዓመት ብኣስታት 700 ዝዓቢ ነገር እንተ እቲኻዮ ንኣብነት ናብ ኢንዴክስ ፋንድ እንድሕር እቲኻዮ ድሕሪ 10 ዓመት እዚ ናብ ዳርጋ $17,000 ይቕየር ድሕሪ 20 ዓመት ከኣኒ ልዕሊ $50,000 ይኸውን እቲ ዘገርም ክፋል ከዓ መብዛሕትኡ ናይቲ ገንዘብ ካብቲ እስኻ ዘእተኻዮ ወርሓዊ ሚእቲ ዘይኮነሲ ካብቲ compound growth ወይ ከዓ ውህድ ዕብየት እንብሎ እቲ ወለድ ወይ ኢንተረስቲ ገንዘብካ ዝያዳ ገንዘብ ይመልሰልካ ወይ የምጻልካ ከምዚ ኢሎም እዮም ከዓ ተራ ሰባት ከምዚ ኸማይን ከመኻትኩምን ምስ ጊዜን ትዕግስትን ዓቕልን ቀጻልነትን ዝህብቱሙ ዝኸበርኩም ይሕዋት እዛ ቪድዮ ስጋብ ሕጂ እንተፈቲኹማ ላይክ ሼር ኮመንት ኣይትረስዑ ምእንቲ ካልኦት ክትቀሙን መዛ ቻነል ናተይ ከዓ ክላለዩን የቐኒለይ ሓምሸይቲ ክፋል ወፍሪ ብኸመይ ይሰርሕ ንዝብል ከዓ ብቕልል ዝበለ ኣገላልጻ ኣቕሪበየ ኣለኹ እዚ ወፍሪ ወይ ኢንቨስትመንት ዝበሃልሲ ብሓቂ ከመይ እዩ ድሰርሕ ንዝብል ወፍሪ ክትገብር ከለኻ ገንዘብካ ብኽልተ መገዲ ይዝዓቢ ሓንቲ ብኣታዊ ኢንካም ንኣብነት ንበሎ ኩባንያታት ወይ ከዓ ካምፓኒስ ዲቪደንስ ይኸፍላየን እዚ እንታይ ማለት እዩ ብጽሒት ናይቲ ዝረኸብኦ መኽሰብ የዕድላኻ ወይ ይኸፍልኻ እዚ ከም ምንታይ ሕሰብዎ መስለኩም ከም ገዛ እንተለካ ወርሓዊ ገዛ ክራይ እትረኽቦ እዚ ኸኣኒ ነፍሲ ወከፍ 3 ወርሒ ክኸውን ይኽእል እዩ ወርሓዊ ክኸውን ይኽእል እዩ ካብ ካምፓኒ ናብ ካምፓኒ ይፈላለዩ እታ ካልአይቲ ኸኣኒ እዚ ዕብየት ንብሎ ወይ ከዓ ግሮዝ እዚ እንታይ ማለት እዩ እቲ ትውንኖ ስቶክ ዝያዳ ዋጋ ወይ ከዓ ቫልዩ ምስ ዝህልዎ ወይ ምስ ዘውፅእ ይኸውን ንኣብነት ብቕልል ዝበለ ንውሰድ ሓደ ስቶክ ናይ ኣፕል ምናልባት እንድሕር ብ100 ገዚእኻዮ ነርካ ድሕሪ ቁሩብ ከኣኒ ብ$300 ትሸጦ ከምዚ ኢሉ ሃብቲ ብድሕሪ መጋረጃ ቀስ ኢሉ ወይ ሱቕ ኢሉ ዝበዝሕ ሻድሸይቲ ክፋል ግን ገንዘበይ እንተኸሲርኸ ገለ ካብኻትኩም ከምኡ ከም ተሓስቡ ዘለኹም ይርዳኣኒ ወይ ከኣኒ ዕዳጋ ክራሽ እንተገበረኸ እንተወደቐኸ ከምኡ ኢልኩም ከም ተሓቱ ይርዳኣኒ እወ ዕዳጋ ላዕልን ታሕትን ይብል እዩ እዚ ንቡር እዩ ምስ ጊዜ ግን ኩሉ ጊዜ እንደገና ንላዕሊ ይድይብ ንኣብነት ኩላህና ከም ንፈልጦ ኣብ 2008 ስቶክ ማርኬት ልዕሊ 50% ወይ 50 ሚእታዊት ንታሕቲ ወሪዱ ነይሩ እቶም ዓቕሊ ዝገበሩ ኣብኣ ዝጸንሑ ፓኒክ ዘይገበሩ ድሕሪ ቁርብ ዓመታት ገንዘቦም ብዕጽፍን ስሉስን ወሲኹሎም ስለዚ ነዚ ዝስዕብ ዘክር ኢኻ ወፍሪ ናይ ሓፂር ጊዜ ፀወታ ወይ ጌም ኣይኮነን ናይ ነዊሕ ጊዜ ዝምድናይ ንሰለስተ ወርሒ ኢልካ ከተውፍር ኣይትሕሰቦ ወይ ንዓመት ኢልካ ብውሕድ ን5 ዓመት ን10 ዓመት ን20 ዓመት ን30 ዓመት ሓንሳብ ምስ ጀመርካዮ ክትርስዖ ኣለካ ኣብዚ ዘሎ እቲ ማጂክ ወይ ከዓ ትሪክ ሻውዓይቲ ከመይ ገይረ ክጅምር ንዝብል እዚ ግብራዊ ክትገብሮ እንትኾንካ ከመይ ጌርካ ወፍሪ ክትጅምር ከም እትኽእል ኣብዚ ክሕብረካ ወላውን ቅድሚ ሕጂ ጌርካዮ ዘይትፈልጥ እንትኾንካ ሓደ ብቁሩብ ገንዘብ ጀምር ግድነት ኣሽሓት የለካ ማለት ኣይኮነን ንወርሒ 15 $25 $50 $100 ከም ዓቕምኻ ክጅምር ትኽእል ኢኻ እቲ ናይ ገንዘብ ዓቐን ብዘየገድስ እቲ ንዓኻ ዘገድስ እቲ ቀንዲ ዘገድስ ቀጻልነት ወይ ኮንሲስተንሲ ምህላዊ እታ ካልአይቲ ናይ ወፍሪ ሕሳብ ክፈት እሱ ኸኣኒ ኢንቨስትመንት ኣካውንት ንኣብነት ኣብ ዓዲ እንግሊዝ ተቕመጡ ከም በዓል ቫንጋርድ ዩኬ ኣሎ
ፕላትፎርም ማለት እዩ ኣብ ኣሜሪካ ተቐመጡ ከም በዓል ፊዴሊቲ USA እንደገና ኣብ ኖርዲክ ካንትሪስ ወይ ስካንዲኔቪያ ከም በዓል ኖርድኔት ዝኣመሰሉ ፕላትፎርም ንምጅማሩ ቀሊል ክገብረልካ ይኽእል ስለዚ ነፍሲ ወከፍኩም ኣነ እዚ ለኽመርፀልኩም ኣይክእልኒ ግን ኣብታ ሃገርኩም ክትጥቀምሉ እትኽእሉ ፕላትፎርም ኣብኡ ክፈቱ ኢኹም ሳልሰይቲ ኩሉ ነገር ኣውቶማቲክ ግበሮ እንታይ ማለት እዩ ኣብ ነፍሲ ወከፍ ወርሒ ኣውቶማቲክ ገንዘብ ካብ ኖርማል ኣካውንትኻ ናብኡ ትራንስፈር ከም ዝኸውን ግበሮ ብድሕሪኡ ርሳዓዮ ከምዘይ የለ ርሳዓዮ ዜና ምክትታል ወይ ከዓ ቻርት ምንባብ ምጽናዕ ቴሌቪዥን ምክትታል ኣይለካን ቀጻልነት ኮንሲስተንት ምዃን ጥራይ ዘለካ ከም ኢልዩ ሓቀኛ ሃብቲ ምስ ጊዜን ዓቕልን ዝህነጽ ንሕና ኣብ ስደት ዘለና ኤርትራውያን ዘሌና ነገር እንድሕራሎ ናይ ኣተሓሳስባ ለውጥ እዩ እስኪ ሕጂ ካብ ልብና ንዛራራ ንሕናሲ ኣብ ዲያስፖራ ዘለና ስነ ስርዓት ዘለና እሙናት ናይ ስራሕ ሰባት ናይ ስራሕ ስነ ምግባር ጻዕረኛታት ኣብ ልዕሊ ስድራና ፍቕርን ሓልዮትን ዘለና ሰባት ኢና ንበዝሕ ካባና ግን ብሓቂ ገንዘብ ብኸመይ ከም ዝዓቢ ወይ ከም ዝሰርሕ ተማሂርና ኣጽኒዕና ኣይንፈልጥን ኢና ከመይ ጌርና ከም ነዋህልል ንፈልጥ ኢና ከመይ ጌርና ዳምዳም ከም ንብል ንፈልጥ ኢና ከመይ ጌርና ኣብ ስደት ከም እንነብር ንፈልጥ ኢና የስ ትኽክል ሓቂ ግን ከመይ ጌርና ወፍሪ ወይ ኢንቨስትመንት ንገብር ኣይንፈልጥን ኢና ከመይ ጌርና ሃብቲ ንሃንጽ ከመይ ጌርና ገንዘብና ከም እነባዝሕ ማልቲፕላይ ከም ንገብር ተማሂርና ኣይንፈልጥን ኢና ንኹሉ ሰብ ምሕጋዝ ጽቡቕ ይሰማዓና ንመጻኢና ግን ሳሕቲ ወፍሪ ንገብር ሕጂ ግን ይኣክል ነዚ ክንቅይሮ ጊዜኡ ይበሃሊት ወርሓዊ ገንዘብ ናብ ዓዲ ክትሰድድ እንድሕር ክኢልካ ንመጻኢ ነብስኻ ዝኸውን ወርሓዊ ገንዘብ ናብ ወፍሪ ክትሰድድ ትኽእል ኢኻ ክሳብ ክንደይ ዶላር ወይ ዩሮ ብዘየገድስ እቲ ቀንዲ ምጅማር ምክንያቱ ኣብ ወፍሪ እንታይ ዝበሃል ኣሎ ጊዜ እቲ ዝዓበየ ብልጫናይ ሓንሳብ ምስ ጊዜ ምስ ሓለፈ ድማ ክንመልሶ ይንኽእል ኢና خبركم يحواتي بزعبا زأرستي وي وفري investment كنزارب كلنا كفرحكم كم زخئل يردأني وو يترفني إزس كتبلو خم تخقلو يفلتي جن إمنوني كابتن إحنا نحاسبون العلي زقللي حسب وفري كمي كم سرح مستردأها دحريقون جنزبك بتمساسالي عيني أي كتأمتونيخ سلازي بقرب جنزب جمر انت خيلك لو معال تجمر همون كل جزيك اتسالنت كونسيستنسي يهلخ مخنياتو إذا حجت جبرو دحر 10 وي 20 وي 30 عمت متى نبسخا كمسجنك مخنياتو ندي انفست مجمار وي نوفري مجمار اتزبالت اجيزي تمالي نير اتخال اي زبالت اجيزي خا لو معالتي وي حج سلازوان زخبركم تخاتلتي نايلو معالت تحستوي ابز ودي اللهو يغني لي اذا نايلو معالت فيديو انت فتيخما اذا تقصل زلا فيديو زياده خم تفتوا رغصنيا اندي اتيخم راي وايخو تحستو نايزا channel فتيخم لايك شير سبسكرايب كومنت زغبركمن تغبرو زلخمن نزا channel نمعباي تحجزون زلخم يغني لي أنا نزم تبقات أوداتي حواتي بوزح يزفتوكم نزن شكوريناتات دك انستي حواتي كا بوزح يزفتوكن أبزقت الفيديو بسلام يرخبنا تشاو تشاو